السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رمضان كريم. اليوم جيتكم مقترح جديد من مقترحات السنكية. يصلح يكون ان اكزامان بلون، امتحان تجريبي. يصلح يكون اختبار الثلاثي الثاني. يصلح يكون ان اكزامان فينال تاع السنكية. الوغ على واش يتحدث لو تكست؟ عندي مون خيف، حلمي. Je m'appelle Riyad. اسمي رياض. Quand je serai grand, je serai médecin. عندما أكبر سوف أصبح طبيبا. C'est mon rêve. إنه حلمي. Parce que لأن ce métier est utile. لأن هذه المهنة ضرورية، نافعة، مفيدة. Je travaillerai dans les hôpitaux. سوف أعمل في المستشفيات. J'examinerai les malades. سوف أفحص المرضى. Je soignerai les blessés. وسوف أسعف وأطهر جراح المصابين. En cas d'une catastrophe naturelle. في حالة كارثة طبيعية. C'est un bon métier. إنها مهنة جيدة. هذا سي لو سونتيمون تاعي. هنا فوتوا لي كيستيون. Compréhension de l'écrit. فهم النص. l'écrit هنا هو le texte. De quel métier parle ce texte؟ هنا كي نشوفوا de quel métier واش نديروا اوتوماتيكمون كي يكون عندي سؤال كيما هكا رايحين نحذفوا أداة السؤال ونحذفوا معاها لو بوين d'interrogation ونزيدوا نقلبوا بين ce texte و parle. صايي alors حذفنا quel وحذفنا le point d'interrogation. واش راح نقولوا؟ Ce texte parle du métier du médecin. Ou là, directement, ce texte parle du médecin. Il faut tout la deuxième question. Réponds par vrai ou faux. Ce métier est inutile. هنا نشوفوا هاد la phrase, est-ce qu'elle existe dans le texte ou pas? كي نجو نشوفوا ce métier est utile. دونك هنا إلا كنشوفوا مليح كاين بعض التلاميذ تبان لهم بلي نفس الجملة alors que non. هنا راه فيها en تاع الكونترير. inutile c'est le contraire tout à fait نتاع utile. هنا راها نافعة مفيدة وهنا راها غير نافعة وغير مفيدة. دونك هنايا تجينا فو. Le médecin travaille à l'hôpital. هذا شيء معروف ولكن شوفوا هنايا je travaillerai dans les hôpitaux. je هنايا هذا رياض ملي كان يهدر قال quand je serai grand je serai médecin. مني يولي طبيب راح يخدم في لي زوبيتو. دونك هنايا فغي. نفوتو للسؤال الثالث. trouve dans le texte. جد في النص يعني في النص توجور راح حول النص. l'antonyme de petit. ها l'antonyme معناه كيما يعني ضد. كاين سينونيم معناه نفس المعنى ولونتونيم معناه العكس. عندي بوتي كي نشوفوا في التكست واش عندنا quand je serai grand. alors grand c'est le contraire de petit. الرابع relève du texte. استخرج من النص un complément de but. إلا لاحظتوا هنايا هذا السؤال تاع غرامير جاب هذه الصيغة استخرج من النص un CCB. La question qui se pose sur le complément de but السؤال اللي نطرحوه باش نلقوا الكومبليمون دو بوت هو أو أين. نروحو نشوفو في التكست لو كومبليمون دو بوت. Je travaillerai dans les hôpitaux. Je travaillerai où? Dans les hôpitaux. Alors dans les hôpitaux كاع كاملة c'est le complément de but. Pardon, complément de lieu. Dans les hôpitaux. Alors dans هذه اللي تكون كاينه لا préposition l'indicateur. ça y est اللي يكون داخل في لو كومبليمون. ما نكتبش لي زوبيتو وحدها نو. dans les hôpitaux كاع مع بعض نديرها باش تجيني الجواب صحيح. نروحوا للسؤال الخامس. كومبليت. الخامس هذا تاع كونجوغيزون. عندي aujourd'hui
Je soigne les malades. Aujourd'hui, اللي هو le présent. Je soigne les malades. Demain. Alors, demain, c'est le futur. Je. Alors, je vais conjuguer le verbe soigner, l'infinitif تاع je soigne هي soigner au futur. Alors, je vais écrire هنايا le verbe à l'infinitif. نرجع هذا l'infinitif باش تسهل عليا التلاميذ الأعزاء. تبعوا معايا مليح هنا باش ما نغلطش. توجور نرجعه l'infinitif لأنه لو futur عنده علاقة مع l'infinitif. نرده l'infinitif. تبعوا معايا. ها هو راني رجعته للانفينيتيف. هذا الجزء الاول. من بعد واش ندير؟ نزيد له هنا لا تيرمينيزون دو فيتور اللي هي ا اي ونتحصل على الجواب التالي. demain je soignerai les malades. Numéro 6. écrit au féminin. هذه l'orthographe. écrit ولا transforme ولا met au féminin. le féminin هو المؤنث. un bon métier. واش عطاوني؟ maîtresse في بلاصة métier maîtresse. donc le féminin de un une و bon bonne. ونتحصلوا على الجواب التالي une bonne maîtresse. alors bonne avec deux n e. نفوتوا la production écrite. الوضعية الإدماجية توجور عندنا لو سيبور السند وعندنا كاسكون فا امبلواي التوظيفات وعندنا هنايا لا بواط اوتي علبة الكلمات هذه اللي تنفعنا في إثراء الموضوع نتاعنا يعني اللي لازم نستعملوا الكلمات منها. لو سولدا لو بومبيي لانفيرميي سون لي سوفتور en cas de catastrophe naturelle. alors le soldat العسكري لو بومبيي رجل الإطفاء l'infirmier الممرض sont des sauveteurs هما رجال الإنقاذ ولا المنقذون en cas de catastrophe naturelle في حالة الكارثة الطبيعية. ils sauvent les victimes إنهم ينقذون الضحايا. il avec s تعني le soldat plus le pompier plus l'infirmier. écris 4 ou 5 phrases pour dire que feras-tu quand tu seras grand. اكتب 4 إلى 5 جمل تقول لنا فيها ماذا تفعل عندما تكبر. utilise la première personne du singulier. وش هي la première personne du singulier؟ اللي هي je. إذا الوضعية نتاعي تكون متكونة من 4 إلى 5 جمل ونقول فيها واش تاه المهنة اللي نستعملها اللي نمارسها بليتو كي نكبر. ومن بعد قال لك utilise la première personne du singulier je اللي تظهر فيها هذا البرونون بيرسونيل je. بعد emploie les verbes au futur simple. الأفعال اللي نستعملها تكون مصرفة في الفيتور. emploie un complément de but. وقال لك ثاني وظف un CCB un complément de but. هذاك اللي قريناه يبدا pour. aide-toi de la boîte à outils. هنا قال لك استعمل علبة الكلمات. alors واش فيها nom verbe et autres. فيهم les adjectifs ولا des termes des articles etc. les noms واش عطاوني caserne camion ambulance échelle lévi blessé victime. هادو دي نون اللي راهم بروبوزي نجم اللي زدت من عندي خدمت بهم وزدت واحد ولا زدت من عندي ثاني معليش مليح. لي فيرب عندي être avoir travailler utiliser aimer sauver transporter. هاد لي فيرب راهم à l'infinitif. je vais conjuguer غادي البعض منهم نديره في الفيتور وكاين اللي نديرها نخليه à l'infinitif اللي نبغي نديره ان كومبليمون دو بوت ونسبقه بور. اذا هنا عندي لي نون نكون نعرفهم. كازيرن هي الثكنه تكون فيها لي سولدا العساكر ولا يكونوا فيها ثاني لي بومبي. كاميون الشاحنه. لومبيلونس سياره الاسعاف. لي شال هو السلو. لي في الارواح. لي بليسي المصابين المجروحين المجارح جرحى. وهنا عندي لي فيكتيم الضحايا. هنا لي فيرب باش ما تروح ليش نحط جو ونزيدهم اي. تبقى لي فقط في اتر يولي سوغي و افوار جوغي.
الوغ باقيه هذه travailler نزيدها اي جو travaillerai utiliser نزيد لها اي j'utiliserai aimer هنا نجم ندير جام نجم ندير ثاني j'aimerai نزيدها اي sauver هنا ممكن ندير pour sauver ما تسحقش وهنا ثاني ترونسبورتي نجم ندير pour transporter باش نديرو الكومبليمون دو بوت ثاني ما يسحقوش سينو الا سحقيتهم نكونجوغيهم في الفيتور ونفوتو الاوتر هنايا عندي grand سي ان adjectif كبير dans في le les et c'est un mot de liaison هذو les articles définis quand عندما عندي لا و او هذو كل هذو ممكن نستعملهم في لا برودكسيون écrite نتاعي ودرك راح نشوفوا كيفاش راح تكون لا برودكسيون écrite. ها هي لا برودكسيون écrite شوفوا معايا عندي لو تيتر l'infirmier هنا درت une phrase ou une formule d'ouverture. Alors, je vais dire, le soldat, le pompier, l'infirmier et le médecin sont les sauveteurs. هذه ديتها من السند باش نبدا بها التعبير تاعي باللي العسكري رجل الإطفاء الممرض والطبيب هما رجال الإنقاذ. بعد بديت quand je serai grand je serai infirmier عندما أكبر سوف أصبح ممرض. Pour sauver les victimes هذه pour sauver les victimes c'est le complément de but. Je travaillerai à l'hôpital سوف أعمل في المستشفى. Je soignerai les blessés سوف أسعف المجاريح. J'utiliserai le coton et la seringue باش يسواني نستعمل القطن والإبرة الحقنة. C'est un métier noble هذه تالية لا كونكلوزيون تاع لا فيرميتور إنها مهنة شريفة. من بعد نبدا نشوف التوظيفات تاعي اسكو راها في محلها ولا لا. نبدا بلي فراز نشوفوا لا فراز commence par une majuscule et se termine par un point. La phrase commence par une majuscule et se termine par un point. Majuscule point majuscule point majuscule point majuscule point يليق باش يكونوا دي فراز. من بعد نشوف l'emploi du pronom personnel je la première personne du singulier راكم تشوفيها هنا je serai je travaillerai je soignerai راها في شحال من بلاصه يعني راها النقطه ثابته تاع الجو. من بعد نشوف اسكو درت الافعال في الفيتور ولا لا. كي نجي نشوف هنايا serai سي لو فيرب être au futur اللي راه كاين في لا بواط اوتي. travaillerai هو سي لو فيرب travailler au futur. soignerai c'est le verbe soigner au futur. Utiliserai utiliser au futur. En guerre conjugué avec le pronom personnel je au futur. بعد نشوف توظيف تاع le complément de but. هنا وين راه وين je serai infirmier pour sauver les victimes. هاي pour مورا un verbe à l'infinitif. Pour sauver les victimes c'est le complément de but. هذا هو نسطرنا على لو كومبليمون دو بوت. هاد لا فراز دوفيرتور هذه نجمو نستغنوا عليها ولكن يعني كي نوظفوها يكون النص تاعنا اكثر جماليه واكثر موضوعيه. يعني نبداو بها كمقدمه وبعد عاد ندخلوا في لب الموضوع وفي الاخير نديروا هذه الخاتمه تكون عباره عن شعور تاعنا تجاه هذه المهنه اللي رانا خيرناها. هذا هو يعني واش كاين. نتمنى تكونوا فهمتوا عليا. هذا الموضوع لا برودكسيون هذا لا برودكسيون هي يعني مثال من عدة أمثلة. يعني ماهوش موديل اللي لازم يتحفظ ولا لا ولكن يليق نعرفوا المنهجية. نعاودوا التلميذ باللي مش يحفظ فقط لأن هذه تتعب له الذاكرة نتاعه ولكن نعاودوه على واحد المنهجية وكيفاش يستفيد من لابواط اوتي ويوظفها في تعبيره. لانهم هما كيعطيونا لابواط اوتي هذه يعطيوها للتلميذ عارفينه بلي تلميذ صغير في سنه خامسه ومازال يعني يخصه بعض الكلمات اللي يستعملها. يشوفوا هنا يليق نشوفوا اسكو راه قادر باش من لابواط اوتي
يدير جمل صحيحة، جمل بسيطة طبعا، ولا لا؟ يعني هذه المهارة اللي لازم نطوروها عند التلميذ، وليست مهارة أنك حفظها واش تكتب في الأول واش في الثاني. لا، هذيك شوية تجيه صعيبة. هذا كل شيء. دايما نختم بدعاء الله يوفق أبنائنا إن شاء الله في اجتياز الامتحان، وربي إن شاء الله يفرح كل الآباء والأمهات بنتائج مبهرة من أولادهم. إذا كان عندكم أي أسئلة ماذا بكم تحطوها لي في لي كومونتير. لو سوجي هذا اللي راني خدمته، هذا لو سوجي إن شاء الله رايحة نحطه لكم في الصفحة نتاعي في صندوق الوصف، وتكون الصورة نت كما وصيتوني. وهذه هي صحة فطوركم، وإن شاء الله ربي يوفقنا جميعا إلى فعل الخير. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.